Bonjour et bienvenue dans ma chaîne Les Délices d'Orient. Aujourd'hui, on va réaliser ensemble la crème au beurre à la meringue suisse. Cette crème, elle est bien légère et pas trop sucrée. Vous pouvez l'utiliser pour couvrir et farcir vos gâteaux ou pour décorer les cupcakes. سلام مرحبا بكم معايا في قناتي وصفات تاليا. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم غادي ندير معاكم كريمه الزبده السويسريه. هذه الكريمه تجي بنينه وتجي خفيفه، ما راهيش تال محلوه. هاد الكريمة تنجمو تستعملوها للتغليف ولا للحشو تاع الكيكات، وتنجمو تاني ديكورو بها لي كوب كيك. Pour les ingrédients, il me faut 250 g de beurre mou à température ambiante. Pour le beurre, il faut prendre un beurre qui contient 82% de matière grasse ou plus. Là, j'ai 4 blancs d'œufs à température ambiante aussi. Et j'ai 150 g de sucre. Et si vous voulez la faire au chocolat, il suffira de rajouter du chocolat à la fin. Vous pouvez utiliser chocolat blanc ou noir, comme vous voulez. بالنسبة للمقادير عندي 250 غرام تاع الزبدة تكون من أصل حيواني، يكون فيها 82% ولا أكثر تاع المواد الدسمة، ويليق تكون بحرارة الغرفة وتكون طرية. هنا عندي 4 تاع بياض البيض تاني بحرارة الغرفة، خرجت البيض قبل تخرجوه في الليل ولا تخلوه على برا، وعندي 150 غرام تاع السكر. Là, je remplis une petite casserole avec un peu d'eau pour éviter que mon bol sera en contact avec l'eau chaude. وانا هنا كيما كتشوفوا معايا دير طاوه صغيره درت فيها غير شويه تاع ما. هنا ما يليقش الزلافه تاعكم ولا البول يتوشي الماء حامي. Alors maintenant je vais commencer la recette. Voilà, dans un bol, je vais verser mon blanc d'œuf avec le sucre et je vais tout mettre sur un bain-marie. باش نبدا الطريقه، هنايا انا ديت البول تاع البيتران تاعي، نتوما تنجموا ديروا الزلافه اللي ما عندهاش بيتران ولا، وفرغت فيه السكر وبياض البيض، فرغت فيه بياض البيض والسكر ودرتهم على حمام مائي ونخلطهم شويه. Dans cette étape, il faut bien mélanger pour faire fondre votre sucre et pour éviter que les blancs ne cuisent pas. في هذه المرحله خلطوا غايه البياض تاعكم تاع البيض مع السكر هكذا حتى يذوب لكم السكر، وباش تاني البيض ما يطيش باسكو كون ما تحركوش البياض البيض غادي يطيب لكم. Voilà, moi ici je vais pas utiliser de thermomètre. Par contre, si vous avez un thermomètre, vous pouvez chauffer votre mélange à 50 degrés. Et si vous n'avez pas de thermomètre, vous pouvez toucher avec vos doigts. Vous allez sentir que c'est chaud et que les graines de sucre sont bien fondues. هنا اللي عندها ترمومتر مقياس حراري ديره في البول تاعها، ومين توصل الحراره تاع 50 درجه تحبس. واللي ما عندهاش المقياس الحراري دير غير بصبعها وتحس بلي هذاك السكر قاعد دابلها. كي تشوفوا السكر داب طفوا على الغاز تاعكم. Et maintenant je vais verser mon mélange dans un autre bol. انا هنايا غادي نفرغ هذاك الميلونج تاعي في، نتوما ديروا في زلافه واحده اخرى اللي ما عندهاش بيتران ولا ديروا في بول واحد اخر. انا جو بريفير ندير كيما هكذا باش هكذا يبرد لي بالخف ولا مورين تطلع لي تاني فيت فيه. Et en ce moment-là, on les met à battre pour obtenir une meringue bien ferme. Voilà, دروك انا نبدا نخلطهم بشويه هكذا باش نصنع لا مورينغ تاعي. C'est une meringue suisse. Au début, je vais utiliser une vitesse moyenne, puis je vais augmenter ma vitesse progressivement. انا هنا بديت ندربها بسرعه متوسطه، نقعد نزيد شويه بشويه السرعه حتى نوصل لاقصى سرعه. En ce moment-là, vous augmentez la vitesse. Là, le mélange il commence à blanchir. هنايا الميلونج تاعي ها هو الخليط تاعي بدا يبيض، هنايا تزيدوا السرعه. Voilà, ma meringue elle est prête. Elle est bien ferme. On voit bien le bec.
Avant de rajouter le beurre, il faut toujours toucher les parois de votre bol. Et si votre bol il est tiède, il faut continuer à battre votre meringue. Voilà, pour moi, je viens de toucher et je trouve que ma meringue, elle est à température ambiante, elle est à température normale. Et maintenant, je vais baisser la vitesse de mon robot pour ajouter le beurre. فوالا انا هنايا لا مورينغ تاعي ساي وجدت كيما شفتوا. نعاود في نفس المقطع باش هكذا نفهمكم غايه. هنا ها هي بيان راهي شاده روحها، ما يليقش تكون تدفق معاكم، ما تكونش سائله. نتوما قبل ما تزيدوا الدهن تاعكم يليق تنشوا قبل الباروا تاع لو بول تاعكم، توشوا الزلافه ولا البول تاعكم ما يليقش يكون دافي، يليق يكون طومبيراتور نورمال تاع الكوزينه. وهنا قبل ما نزيد الدهن يليق نقص السرعه تاع البيترون ولا تاع الباتور، نزيدوا لها بسرعه متوسطه. انا هنا المورينغ تاعي صاي بردت معايا، دروك غادي نزيد الدهن. فوالا سي سا مون بور، جو لي ترافاي اون بوماد، جو لي اكرازي افيك اون فورشيت. يليق يكون عندكم الدهن هكذا كيما المرهم، يليق لك بالفرشيطه وتطروه. فوالا maintenant je vais commencer à rajouter le beurre progressivement. Voilà, mon beurre il est en pommade. Je vais commencer à rajouter une cuillère à café à chaque fois. Moi j'attends 15 secondes avant de rajouter la deuxième cuillère de beurre. انا هنايا قبل ما نزيد المغرف الزوجه تاع الدهن نقعد ابوبخي 15 ثانيه، راكم نقارعوا شويه حتى الدهن يدخل. Pour la vitesse du pétrin, elle est toujours à vitesse moyenne. Parce que ici on voit que mon bras il tourne vite, on a l'impression que j'ai augmenté la vitesse, mais juste accéléré la vidéo. انا هنايا راهي يدور بسرعه متوسطه، باسكو الفيديو سرحتها شويه، انا تبان لك شغل زيدت السرعه وهي السرعه مازالت متوسطه. اذا حتى تكملوا قاع الدهن تاعكم عاد تزيدوا في السرعه. Voilà, à un certain moment, vous allez sentir que votre crème est devenue granuleuse. Il ne faut pas s'inquiéter. Il faut juste continuer à battre encore votre crème. Voilà, هنايا بزاف اللي غادي يحسبوها ضاعت لهم، باسكو غادي يدير لكم كيما هكذا حبيبات كيما الرايب كيروب. ما تخموش يلق لكم تكملوا الضرب باسكو غادي تسقد لكم. Là, je viens d'ajouter la dernière cuillère de beurre. دروك هذه هي المغرف التاليه تاعي تاع الدهن اللي نزيد فيها. C'est à ce moment-là que je dois ajouter la vitesse. Je dois passer à vitesse maximale. كيما قلت لكم غير تكملوا الدهن تاعكم، زيدوا في السرعه تاع الضراب تاع الضراب ولا الباتور. مادامكم تزيدوا في الدهن يلق السرعه تاع الباتور تاعكم ولا تاع الخلاط تكون ناقصه، بصح اين فوا تكملوا الدهن تاعكم يلق لكم تزيدوا في السرعه. Alors moi ici, je vais rajouter 100 g de chocolat blanc que j'ai déjà fait fondre sur un bain-marie. Et le chocolat il doit être à température ambiante, à la température de votre crème. Et comme j'ai dit au début, vous pouvez rajouter aussi des pâtes à tartiner, soit Nutella, du spéculoos, il y a quoi aussi, chocolat au lait, chocolat noir, praliné ou juste des arômes. فوالا هذه هي كريمه الزبده السويسريه تاعي واجده، انا ننصحكم بها. انا دروك غادي نزيد لها 100 غرام تاع شوكولا دايبه، بشرط الشوكولا تكون ذوبتوها قبل، الشوكولا تاعكم ذوبوها قبل وخلوها تبرد قبل ما تضيفوها لكريمه الزبده تاعكم، باسكو سينو غادي تهودها لكم. يليق ميم الشوكولا تكون بحراره المطبخ. كيما قلت لكم في البدايه تاع الفيديو، تنجموا تزيدوا فيها اي نوع تاع الشوكولا، مهم تذوبوها وتخلوها تبرد، ما تخلوش تجمد، بصح خلوها حتى تولي الطمبيراتور تاعها الحراره تاعها كيما الزبده تاعكم. تنجموا تزيدوا تاني فيها نوتيلا، تزيدوا فيها كاع الانواع تاع لاباط تاع تارتين، تنجموا تزيدوها فيها. واللي ما بغاش تزيد تنجم دير غير النوتيلا ولا لي زاغوم ولا العطر تاع الكاطو.
Voilà, c'est ça ma crème, elle est prête. على هذه هي كريمة الزبدة تاعي بالمورينغ سويسرية غير واجدة. Et pour le dosage pour 4 blancs d'œufs, vous pouvez masquer un gâteau qui fait 15 centimètres de diamètre. Si vous avez un gâteau qui fait 18 ou 20 centimètres, il suffit juste de rajouter ou doubler les doses. voilà بهاد المقادير تنجموا تخدموا بهم كيكه تاع 15 سنتيمتر تاع القطر. نتوما لا عندكم كيكه كبيره واحده اخرى تنجموا تضعفوا المقادير. Et voilà, c'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. هذه هي الوصفه تاعي كانت تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. On se retrouve une prochaine fois avec une nouvelle recette. À la prochaine, au revoir. Salam.